شەرقىي تۈركىستاننىڭ خوتەن ۋىلايىتى قاراقاش ناھىيەسىدىن تۆت بالىنىڭ دادىسى بولغان ئەلى ئابدۇقادىرنىڭ ئانىسىنى ھەجگە ئاپارغانلىقى ئۈچۈن تۈرمىگە قامالغانلىقى ئوتتۇرىغا چىقتى. تۈركىستان ئاگېنتلىقىنىڭ خەۋەر قىلىشىچە، شەھەر ئىچى كوچا ئاپتوبۇسى شوپۇرى بولغان ئەلى ئابدۇقادىر 2017-يىلنىڭ بېشىدا ئانىسىنى ھەجگە ئاپارغان ۋە قايتىشىدا مىسىردا قىسقا بىر مەزگىل تۇرغان. بۇ سەۋەبلىك ئۇ قايتىپ كېلىپلا سوتلانماستىن تۈرمىگە قامالغان. تۈرمىدە ئېغىر تەن جازاسىغا ئۇچراپ، چەت ئەلدە بۆلگۈنچى ۋە تېررورلۇق تەشكىلاتلىرى بىلەن ئالاقە قىلغانلىقى قاتارلىق ئەيىبلەشلەرنى قوبۇل قىلىشقا مەجبۇر بولغان. ئەلى ئابدۇقادىر بىلەن بىر تۈرمىدە ياتقان كىشىنىڭ بىلدۈرۈشىچە، ئۇ قامالغان تۈرمىدە تۈرلۈك قىيناش ئەسۋابلىرى بار بولۇپ، ئوخشاش بولمىغان 10 سوراق ئۆيىدە 24 سائەت سوراق داۋاملىشىپ، توختىماستىن تەن جازاسىغا ئۇچرىغان كىشىلەرنىڭ ئاھۇ-زارلىرى كېلىپ تۇرىدۇ. ھەر كۈنى ئونلىغان كىشى قىيىن-قىستاق سەۋەبلىك ھاياتىدىن ئايرىلىدۇ. شەرقىي تۈركىستاندىكى ئىگە-چاقىسىز بالىلار خىتاي تەرىپىدىن تەھدىت دەپ قارالماقتا. زىمىستان تورىنىڭ خەۋەر قىلىشىچە، شەرقىي تۈركىستاندا ئاتا-ئانىسى تۈرمىلەرگە قامالغان ئىگە-چاقىسىز بالىلارنىڭ ئەھۋالى ھەققىدە زىيارەتنى قوبۇل قىلغان بىر خىتاي باشلانغۇچ مەكتەپ ئوقۇتقۇچىسى مەكتەپتە ھەر بىر ئۇيغۇر ئوقۇغۇچىغا بىر خىتاي ئوقۇغۇچىنى نازارەت قىلىشقا قويغانلىقى بىلدۈرۈلدى. نېمە ئۈچۈن نازارەت قىلىنىدىغانلىقى سورالغاندا، ئۇلارنىڭ ئاتا-ئانىلىرىنىڭ تېررورلۇق بىلەن ئەيىبلىنىپ، قاماپ قويۇلغانلىقى ۋە بالىلارنىڭمۇ تېررورلۇققا مايىل دەپ قارىلىپ، يۇقىرىدىن ئۇلارنى كۆزىتىش ھەققىدە بۇيرۇق كەلگەنلىكىنى ئېيتتى. ئامېرىكا پىرېزىدېنتى دونالد ترامپ ئامېرىكا بىلەن خىتاينىڭ سودا سۆھبەتلىرى داۋاملىشىۋاتقانلىقىنى، لېكىن كېلىشىم ھاسىل قىلىشقا تېخى تەييار ئەمەسلىكىنى بىلدۈردى. ترامپ نيۇ يوركقا مېڭىشتىن بۇرۇن ئاقساراينىڭ باغچىسىدا مۇخبىرلارنى كۈتۈۋېلىش يىغىنى ئۆتكۈزدى. ترامپ خىتاي بىلەن دىئالوگنى داۋاملاشتۇرۇۋاتقانلىقىنى، مۇزاكىرىلەرنىڭ پىلانلانغىنى بويىچە 9-ئايدا ئۆتكۈزۈلىدىغان ياكى ئۆتكۈزۈلمەيدىغانلىقىغا قارايدىغانلىقىنى ئېيتتى. ترامپ خىتايغا قويغان قوشۇمچە تامبوژنا بېجىنى ئامېرىكىلىقلارنىڭ ئەمەس، بەلكى خىتايلارنىڭ تۆلەيدىغانلىقىنى تەكىتلەپ، خىتاينىڭ ئۆز پۇلىنىڭ قىممىتىنى ئۆستۈرۈپ، بازارغا زور مىقداردا پۇل چىقارغانلىقىنى ئېيتتى. خىتاي تاشقى ئىشلار مىنىستىرلىكىنىڭ يېزىقچە باياناتىدىن مەلۇم بولۇشىچە، تاشقى ئىشلار مىنىستىرى ۋاڭ يى ئالاھىدە ۋە جىددىي بىر زىيارەت ئۈچۈن بېيجىڭغا كەلگەن پاكىستان تاشقى ئىشلار مىنىستىرى شاھ مەھمۇد قۇرەيشى بىلەن كۆرۈشكەن. ۋاڭ يى يېقىندىن بۇيان جاممۇ كەشمىردە يۈز بەرگەن ۋەقەلەردىن جىددىي ئەندىشە قىلىۋاتقانلىقىنى بىلدۈرگەن ۋە ۋەزىيەتنى قالايمىقانلاشتۇرىدىغان تەڭ تەرەپلىك ھەرىكەتتىن ساقلىنىش كېرەكلىكىنى ئېيتقان. ئۆزبېكىستاننىڭ قاراقالپاق ئاپتونوم جۇمھۇرىيىتىگە جايلاشقان ۋە قىيىن-قىستاق مەركىزى دەپ تونۇلغان جاسىلىك تۈرمىسى تاقىلىدۇ. ئۆزبېكىستان پىرېزىدېنتى شەۋكەت مىرزىيايېۋ قىيناش مەركىزى دەپ تونۇلغان بۇ جاسىلىك تۈرمىسىنى تاقاش قارارى چىقاردى. ئىچكى ئىشلار مىنىستىرلىكىمۇ بۇ ھەقتە بىر بايانات ئېلان قىلدى. باياناتتا شەۋكەت مىرزىيايېۋ تەختىگە چىققاندىن بۇيان ئېلىپ بېرىلغان قانۇن ئىسلاھاتلىرى ۋە كىشىلىك ھوقۇق جەھەتتىكى سەزگۈرلۈك ئالاھىدە تەكىتلەندى. مىنىستىرلىك بۇنى بىر تارىخىي قارار دەپ قارىدى. دوستلۇق، سۆيگۈ ۋە كېلەچەكنى، ئازاب، ھەسرەت ۋە يالغۇزلۇقىمىزنى ئورتاقلاشتۇرىدىغان بىرلىك ۋە ئىتتىپاقلىقنى، قېرىنداشلىق ۋە دوستلۇقىمىزنى ئەڭ ئىللىق شەكىلدە ھېس قىلدۇرىدىغان قۇربان ھېيتىمىزنى تەبرىكلەيمىز. ئۇيغۇر تېلېۋىزىيەسى بولۇش سۈپىتىمىز بىلەن قۇربان ھېيتىڭلارنى تەبرىكلەيمىز، بايرىمىڭلارغا مۇبارەك بولسۇن!